پهلوانا ننگ تو نیروی توست، زوری در انگشت تو بازوی توست. ننگ بین ما پرچم افرازی بکن، دیده امید ما بر سوی توست. پهلوان و پهلوانی شیوه دیرینه مردم نامدار تاجیک بوده از نسل به نسل باقی مانده است. این میراث بابایی برای نسل‌های نو با خصلت‌های جوانمردی، خاکساری و مردانگی میان جامعه شهرت یافته انعکاس کننده فرهنگ و تاریخ ماست. وصف آن را در سیمای مردان قوی پیکر و دلیر می‌دیدند و تا حال می‌بینند. دشت و دامن سرزمین تاجیکان در موسم بهاران بیشتر مکان رادمردان وطن در این نمود سنتی ملت کهن بنیاد انتخاب می شود. اصلا پهلوانی اصیل از میان خلق می براید و در دیده های عامه جای می گیرد. هر یک گوشه تاجیکستان مکان های پهلوان پرورای خود را دارد. این نوارهای بلند پرواز از دشت و تپه و سرزمین دایم بهار ناحیه خوالینگ ولایت ختلان روی ثبت آمدند. ناحیه مذکور یکی از مکانهای پهلوان پروری تاجیکستان محسوب شده با قوی پیکران نامورش الکی میان مخلصان نام برآورده است. صدرالدین عابدوف سابق پهلوان این ناحیه نامدار، استاد عابدوف را مخلصان بیشتر به حیث مربی موفق میشناسند که تحت رهبری او شاگردان زیاد درس گرفتند و یکی از دستاوردهای بزرگش این به پایه قهرمانی برآوردن خواجه‌زاده بهروز می باشد. او خودزاده این گوشه بهشت‌آسا و پهلوان پرور تاجیکستان بوده خاطره های نکوی را از پهلوانان این دیار در یاد دارد. ما یاد میتیم قوزمایی مینوش پهلوان میگفتن، آدینش مینوش. و بعد اون معلمی سفر میگفتن. اینها را ما خورد بودیم از پهلوانی اینها آگاه بودیم که خیلی در معرکه قوزمایی میکردن. من در ناحیه خوالینگ عبدالخالق عثمانوف آموزگار دانشگاه یعنی ملی جمهوری تاجیکستان ورسیده ملی تاجیک استاد سایق اتحاد شورای اوید با شمشیر بازی. خب بسیار نمودهایی که دیگر به غرض پهلوانی هم مثال شمشیر بازا بودند. از آن جمله ما سید احمد کریم قهرمان میگن در نوع خوالینگ امروز همه افتخار میکنه به نامی و به نام عبدالخالق عثمان و به نام مثال پهلوانی که نامبر کردم. بعد بسیارتر سلاله همه پهلوانا آمده شده است. مثال پسرانی یعنی که آدینه میناج امروز احمد پهلوان، سفر پهلوان، اینها امروز در نوحه خوالینگ همچون مربی شده کار کرده ایستادند تا وقتهایی که خودشان گوشتین میگرفتند. بعد امروز با آموزگاری گذاشته ایستادند. البته زمینه هر یک ورزشکاری که امروز در کدام ناحیه کدام محله که نباشد یعنی که اساسش از زمینش از همون دیار و از همون مکتب و از همون مکتب‌های ورزشی سر میشه. در مرکز ناحیه پیکره واسع قهرمان تاجیک قامت افروخته است که از پهلوانی و مردانگی این مکان دلفریب تاجیکستان بیانگر است. همین سبب گردیده است که پیروان این شجاع تاجیک جوانان ناحیه را شوقمند برای دلیری، مردانگی و راه آبادکاری برد. در پیروی از کار واسع اینچنین چندین نامداران این مکان تا هنوز میان خلق آبروی و در دل آنها لانه کردند. من جمله قادر تشریفوف، قربانعلی داوودوف، پهلوان نامدار ناحیه، باباجان پهلوان که در منطقه نامدار است، قاسم پهلوان، حامد رحمانوف یکی از پهلوانان شهرتمند ناحیه میان سالهای 2000، دلشاد خالوف، احمد میناجف و چند دیگران. حکمت و شیرالی گفتنی پهلوان داشتیم که این نامبرداری جمهوری بود. استاد سپورت سیر در مسابقه بین المللی سزاوار جایزه دادن. بعدا عمرف شوالی استاد سپورت جمهوری تاجیکستان بود، یکی از گشتنگیرای بهترین بود، گشتین میگرفت. خب پهلوانایی که در ناحیه گشتنگیری میکردن خب سلاله این حکمتوف امروز خورشید حکمتوف خیلی خوازمای خوب میکرد، رؤوف حکمتوف خوازمای خوب میکرد. خب در همین سین سال اینا که داوودوفا میگفتن قربانعلی و سلیم پهلوان امروز پسراشون خوازمایی میکنن یکی دوم داده ایستادن. خب
باباجان پهلوان سید احمد باباجان چمپیونی چند کراتای جمهوری است، استاد ورزش. خب رحیموف عبدالحمید استاد اسپورت اوید با گشتین ملی، گشتین سامبو، زودو، همیشه یعنی سامبوی رزمی هم استاد اسپورت است. گشتین های مذکور از سلاله شهردیار حکومت فا پیشکشتان می‌گردد. خصوصا ما گشتین رؤوف حکمتوف را می‌بینیم که با اصول های محبوب رقیبان را شکست می‌دهد. برادر خورشید حکمتوف نیز یکی از دلیران میدان گشتین میان سالهای 2000 محسوب می‌شود. آنها برادر بزرگ دیگری هم داشتند که شیرعلی نام داشت و چی در ناحیه خوالین و چی در میدان‌های وطن نامور بود. آل حاضر خورشید و رؤوف حکومت فا هر دو به حیث مربی کار و فعالیت داشته شاگردان موفق را نیز به کمال می‌رسانند. برای همه ما عادل سفرов پهلوان شناخته محسوب می‌شود. عادل دستپرور مکتب گشتین ناحیه خوالین بوده، با قامت بلند و جوسه بزرگ و خصلت‌های نکویش الکی در دل مخلصان جای گرفته است. بارها در مختلف نمادهای گشتین درخشیده است و شماره مخلصان خویش را داراست. اساسی گوشتینگیری ما از دهات سر شد که ما در همین خورده با گوشتین‌های همین دهاتی قشلاق‌ها تماشا می‌رفتیم. در آنجا گوشتینگیرهایی که مثال کلانسال بود از ما رؤوف خورشید اینها که برآمد میکرد، من هم گوشتین آنها را دیدم و با خود خلاصه برآوردم که من هم میخواهم رنگی پهلوان‌های همین ناحیه خوالین گوشتینگیر شوم. پس از آن که من با ناحیه گوشتین رفتم، بعد از آن گوشتین ملی با گوشتین که در ناحیه که گوشتین‌هایی که ملی که بعد که چشید ما با شهر آمدیم. با شهر که وقتی مکتب میانه را که ختم کردیم در گوشتینی در اینجا آمدیم با زل استاد عابدوف که در آنجا مشق و تمرین‌های خود را کردیم. همین سبب گوشتین ملی بود که ما بعد با گوشتین سامبو، زودو و گوشتین ملی رقابت کردیم و در گوشتین‌های جمهوری برآمد کردیم و در گوشتین جام نوروز برآمد کردیم و جایزه‌دار جام نوروزی اپادرام که در آنجا نوروزگاه در گوشتین میشد، گوشتین ملی، من سزاوار جای اول شدم. بعد از آن مشق‌های خود را تمرین داده از بیرون از جمهوری تاجیکستان که در شهر دهلی هندوستان در آنجا مسابقه آسیایی گوشتین سامبو بود و در آنجا برآمد کردم و سزاوار مدال برنجی گوشتین سامبو گشتم. این شهر دلربای لس آنجلس امریکاست. نمایش از این شهر نامدار امریکا به خاطر فرزند نامدار وطن است. این باشد پهلوان قوی جوسه تاجیک محمد لطیپوف است. اصلا پهلوانان قوی جوسه بسیار خاکسار و شیردلند. محمدی زمره چنین خصلت‌های انسانی بوده. اون زاده ناحیه خوالین تاجیکستان است که امروز کار و فعالیت خویش را در امریکا پیش میبرد. امروز در خود امریکا یعنی کار فعالیت داره نگه از نام تاجیکستان برآمد کرد. البته ما فخر میکنیم که هر مرد بچه‌ای که امروز تاجیک در خون تاجیک است در کدام منطقه جهان نباشد از نام ملت تاجیک، از نام دولت تاجیکستان برآمد میکنه. امروز در وزمین در اونجا سزاوار جا اول گشت در خود امریکا. این برای ما افتخار است. در ردیف کار و فعالیت او از میدان دلاوری دور نمی شود که ما بارها برآمده پهلوان قوی چنگال وطن را از شکست حریفان اروپایی و امریکایی پیشکشتان کرده ایم. ذوق گوشتینگیری در دل ما از آوان کودکی از گوشتین‌های میدان دیه سر شده. ما وقتی که با همراهی پدرم و علاقیدگی به گوشتین‌ها تماشا می‌رفتیم، آهسته آهسته ذوق گوشتینگیری در دل ما بلند شدن گرفت. ما در ناحیه تحت رهبری تشریف قادر و قربان علی داودوف مشورزی می‌کردم. وقتی که بر پایتخت آمدم، در پایتخت با عابدوف صدرالدین شناسایی پیدا کرده. تحت رهبری استاد عابدوف صدرالدین من مشورزی می‌کردم. آهسته آهسته در جاده زودا
машқбозии худро давом додан гирифтам. қадами нахусти муҳаммадӣ дар гӯштин аз кӯчаҳои морпеши ватан ва зодгоҳ ноҳияи ховалинг сарчашма гирифтааст. чун аз мусобиқаҳои байналмилалӣ гуфтем, моро лозим аст ки ҳонари паҳлавони дигари тоҷик аз ин ноҳияи кишвар ҷомеъ ҳасановро ёд расонем. ҷомеъ агарчи ҷусаи қавӣ надошта бошад, вале ҳонараш шоистаи таҳсин аст. ӯро мо гарчанде ки гоҳ-гоҳ дар гӯштинҳои миллӣ мебинем, аммо дастовардҳои гӯштини самбояш дар қаҳрамонии ҷаҳон ва ба пояи қаҳрамонии осиё баромаданашро таърих ҳаргиз фаромӯш намекунад. ин паҳлавони сабуквазни тоҷик дар намуди самбо ба ҷуз аз ҷоизадории қаҳрамони ҷаҳон ва қаҳрамони осиё ҳамчунин борҳо дар мусобиқаҳои ин нави варзиш ғолиб эътироф гардидааст. мо хурд будем ҳамин хел гӯштингоҳи миллиро, гӯштингоҳи майдониро медидем, бисёр завқманд мешудем. вақте бузургтар шудем, моро устод Обидов бисёр аҳамият медод дар гӯштиниҳои ҳами деҳа ба деҳа, ки мо аз дигарҳо фарқият доштем. омад бо падарам суҳбат карду, моро гирифта ба мактаби варзишӣ, мактаби интернати варзишӣ душанбе оварда сипорид. мо тӯли 6 сол дар ин мактаб ҳам хондем ҳам машварзӣ кардем. таҳти устод Обидов, устод Кабиру Файздин машварзӣ кардем. баъди мактаби миёна боз ҳамроҳи устод Обидов Садриддин машқро давом додем. тақрибан аз ҷавонон то калонсолон 10-15 маротиба дар мусобиқаҳои ҷумҳуриявӣ сазовори ҷойи аввал гаштем. дар мусобиқаҳои берун аз ҷумҳурӣ, дар мусобиқаҳои чемпионати осиё, чемпионати ҷаҳон 1 карат чемпиони осиё ва 7 карат ҷоизадори чемпионати осиё шудам. имсол мо шоҳиди рақобатҳои зебои паҳлавони ҷадиди кишвар ҳайдар Саидкабирзода гаштем. ҳайдар низ ҷумлаи паҳлавонони ноҳияи мазкур буда ҳоло дар авҷи дурахш аст. ӯ дар ин роҳи мардӣ қадамҳои қавиашро бо боварӣ том мегузорад ва борҳо шаҳди пирӯзӣ чашидааст. ман ҳайдари Саидкабирзода тӯли 10 сол аст ки дар клуби Парвиз Собиров машқварзӣ мекунам. ман аз аёни кӯдакӣ ба гӯштини ҷудо бисёр ҳавасу рағбатам зиёд буд, чунки бародари ман гӯштини миллиро бисёр нағз медид ва дар гӯштини миллӣ бисёр шавқ ҳаваси зиёд дошт ва то синфи 11 дар ҷамоат деҳотчигинови ноҳияи Ховалинг машқварзӣ кардем. дар маҷмӯъ ин ҳама дастовардҳои нодир дар даврони соҳибистиқлолии кишвар ба хазинаи варзиши тоҷик ворид шуданд. паҳлавонони ҷавоне ки имрӯз дар дастаи якачини ҷумҳурӣ ҳастанд, ҷомеъ ҳастанд аз деҳаи доробӣ, яъне ки 7 маротиба ҷоизадори чемпионати осия, 1 маротиба чемпион шудагӣ, 2 маротиба дар чемпионати ҷаҳон оид ба гӯштини самбо сазовори ҷои дуюм сеюм гаштааст. ки ин натиҷа аз як ноҳия, фикр кунед ки аз як ноҳия, аз як деҳае ки то имрӯз дар ҳамон деҳа бигӯем толори варзишӣ ҳам нест, не ки ҳамин завқу шавқи ҳамин маҳорату силсилаи устодо буд ки инво имрӯз ба ҳамин натиҷаҳо мисол назар раштанд. ё ки Одил Сафаров устоди варзиш оид ба гӯштини самбо, зудо, гӯштини миллӣ, ҳозир дар дастаи якачини ҷумҳурӣ баромад мекунад. ин ҳам як ҷавони ки хоксоре аз ҳама варзишгари беҳтарин хубтарин аст. ё ки Абдулманон Шарипов, ин ҳам устоди спорт оид ба гӯштини миллӣ аст, дар гӯштини самбо, зудо ҷоизадор аст чанд маротиба. имсол аллакай тай дасти ман яъне ки қувозмоӣ мекунад, тайёрӣ аст ки ба мусобиқаҳои байналмилалӣ яъне ки баромад кунаву ному парчами ҷумҳуриро баланд бардорад. вақте ки ман майда будам дар ҳамин гӯштино Одил Сафаров, Ҷомеъ Ҳасан, вақте ки ман гӯштингиҳои ҳамиро тамошо мекардам, ман ҳавас мекард ки ман ранги анамиро паҳлавон шавам, гӯштингӣ шавам. вақте ки ман дар ҳамин ноҳия машқ варзӣ мекардам, дар мо на толори варзишӣ буд, на ҷойҳои машқ буд, мо
مشق نداشتیم. وقتی که من صنف 8 بودم استاد صدرالدین عبید ما از همین ناحیه گرفته به شهر دوشنبه به مکتب اینترنت ورزشی وادت داخل کرده. ما در اینجا مشق تمرین کرده در مسابقه‌های سطح بین‌المللی اشتراک کرده سزاوار جای‌های نمایان گشتگیم. امروز در سطح جمهوری از یک ناحیه خردتر خوالینگ اگر گیریم چند تا مربی در دسته یکچین جمهوری در مکتب شهری است. از اون جمله خودی من هستم. یعنی که خورشید حکمتوف دسته زودو در دسته مکتب مهارت عالی ورزشی مربیگی دارد. یعنی که رؤوف حکمتوف، خب عین‌الدین عبادالله در دسته مربیگی دسته شهر دوشنبه است. رحمت حسین محمد است. عبید حسین مومین است. بینید که در یک از یک ناحیه یعنی که همین سلسله و کاری استادا مدکنی امروز یعنی که پیروان او زیاد شدن در خود جمهوری یعنی 6 نفر ما مربی هست از یک ناحیه. راهبریت ناحیه در یکجایی با صاحبکاران این دیار تاجیکستان هر موسم برای ترغیب گوشتین ملی تاجیک گوشتنگیری سال 2 و یا 3 مسابقه گشاد را در ناحیه برپا می‌نمایند که دوستداران زیادی گوشتین سنتی مردم ما را با هم جمع می‌آورد. امروز هر یک ورزشگر ما برای سطح مسابقه بین‌المللی چند قدر یعنی که کوشش غیرت میکنه رفته در ازبکستان یا روسیه برآمد کند. امروز علاقه دسته‌های یکچین در خود دهه ما علاقه ناحیه ما اومده اشتراک قطعی با قزمایی میکنن. باوری دارم که تجربه میگیرن. این مسابقه یک مسابقه تجربوی است، یعنی که یک مشقای دست جمعی هم گویم خطا نمیکنیم برای ورزشگرای ما. باوری دارم که البته از این ورزشگرا باید که از ورزشگرایی که بیرون از جمهوری میان باید که هر یک حرکت هر یک الیمنت بیاموزن چون در سطح یعنی همین خیلی مسابقه برای مسابقه بیرون از جمهوری سطح بین‌المللی تیار کنند. باد و هوا و دامنکوهای سبز پوشش حتی برای برگزاری نبردهای گوشتینگیری در موسم‌های گرم نیز خیلی مساعد است. با این مقصد میتوان چهره‌های جدید گوشتین را از این مسابقه ها دریافت کرد. علاقه سال جاری گوشتین در ورزشگاه ناحیه دایر گشت و برگزاری گوشتین های نوبتی در نظر است. هر وقتی که در ناحیه خوالین گوشتین میشید پهلوانو که از دیگه جا میرفتن پهلوانو یعنی که در ناحیه برآمد میکردن پهلوانای خوبی که در خود ناحیه برآمد میکردن بعضیشون امروز در حیات هستن بعضیشون نیستن. یعنی که کوزمه میکنن از منطقه جماعت شگنو یعنی که اکای دولت میگفتن شاه پهلوان میگفتن اکای جلیل پهلوان میگفتن شیرالی پهلوان میگفتن. اینو شخصانی بودن که در سطح ولایت ناحیه بسیار کوزمه پهلوانی خوب میکردن. وقتی که یک پهلوان از خود جمهوری میرفت یا که از منطقه یک ولایت ختلان یا که بدخشان میرفت در اون وقت البته را میگفتن که پهلوان خالفه بیارین از دره مختار گوشتین میگیره قطعش یا که میرزا شریف بیارین از قشلاق جهانبخت قطعا پهلوان گوشتین گیرن. عموما تاجیکستان خود مکان نامداران بوده هر گوشه آن مردان شهرتیار را به اویا میرساند. باشد که دائما صلح در دیار ما پایدار باشد و مردان نکوی کشور توسط تمامی ساحه‌ها من جمله ورزش و گوشتین کشور ما را به عالمیان معرفی نمایند.